دروت و درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتت۔ گم و گرانٹی مگندات ات، امروز بہاراں باتت۔ شرپمند، مرچی ما گپ جنیں عطا شاد ءِ شاعری ءِ باروا۔ مئے سرحال انت عطا شاد وتی عہد ءِ شاہتبیں شاعر۔ بلے پدا یک رندے ما شمارا المی ءَ گوشیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی المی ءَ سبسکرائب بکنے، وتی دوست و سنگتاں گوں ایشی ءَ شنگ و تالان بکنے۔ دوستاں، عشق ءِ وتی جتائیں کشکے گچین کنگ ءِ یک تبے۔ اے تب گوں مردم ءِ سماہی مزن بالادی ءَ کار داریت۔ ہمودا کہ اے باہند راستی ءِ انگرانی تہا برجان بیت و پدا وتی درشان ءِ کشک و دراں شوہازیت۔ راجدپتر اے گپ ءِ شاہد انت کہ عشق ءِ زور و تاگت ءِ دیما ہچ وڑیں کوہیں دیوالاں اوشتات نہ کتگ۔ عشق ءِ بنداتی رہبند اش انت کہ وتی راستی ءِ دیما اوشتاتگیں ہمک ہڑاند ءَ بے مانا و ہچ کنت۔ بزاں اے کمار نہ کنت۔ عشق ارواہ ءِ آجوئی ءِ جیڑہ یے کہ گوں وتی ودی بوگ ءَ مردم ءَ چہ ہمک ہڑاند و زمزیلاں آجو کنت۔ ہمے ہاترا کہ ارواہ ءِ مرگ شاہگانیں دنیایے ءِ آزمان ءَ بال جت بہ کنت۔ عشق ءِ ہمے کشک ءَ پیغمبر، صوفی، شاہ پگر، ازمکار، نبشتہ کار و ہمک طبقہ ءِ مردم ہوار انت۔ اے کل مردم بنی آدمی بلند و بالاہیں شرپ و شان ءِ واہگدار انت، بلے وہدے ہمے رژنا زردیں مردم وتی تجربگاں دنیا ءِ دیما ایر کن انت، تہ ایراں بنی آدم ءِ اے چاگرد ہمے جتائیں ہیال و لیکہ و پگرانی منوگر بیت؟ نہ، چوش نہ انت۔ راجدپتر اے گپ ءِ شاہد انت کہ دائما چوشیں مردم گوں زاہ و بد ءَ مان بندگ بوتگ انت۔ چوشیں مردمانی تن گوں زہر ءِ آپاں پروشگ بوتگ۔ چوشیں مردمانی شان و شرپ دار ءِ سرا درنجگ و ظاہر کنگ بوتگ۔ مرچی بلوچی لبزانک، ہاس کن شعری لبزانک، ابید چہ عطا شاد ءِ نام ءَ ناسرجم انت۔ عطا شاد ماں بلوچی ءِ غزل ءَ ابید نوکیں لچہ ءِ بنشتکاراں چہ یکے و چیدگ نویسی ماں بلوچی شاعری ءَ چہ عطا شاد ءَ بنا بیت۔ ہما زمانگ ءَ کہ عطا شاد ءَ ماں وتی شاعری ءَ چیدگ نویسی بنا کت، تہ اے زمانگ ءَ بلوچی ءِ شاعری ءِ زید ءَ یک نوکیں موسمی ءِ گواتے نوک کشان ات۔ رسانکدر بزاں بلاگ وتی بانزلاں پراشانان ات۔ عطا ہم نہ ایوکا دنیا ءِ راجمانی و چاگردی جاوراں زانتکار و سرپد ات، دری لبزانکی جنزانی سرا ہوں آئی ءِ نگاہ ایر ات۔ چو کہ فرانسیسی لبزانک ءِ چیدگ نویسی ءِ جنز، چو کہ بودلیئر، ملارمے ءِ وڑیں شاعر آئی ءَ ونت انت و آہانی پگر و لیکہاں چہ زانتکار و سرپد ات۔ نوکیں زمانگ ءِ ترسناکیں جاور و پدا ایدگہ لبزانکانی چست و ایرانی سما عطا ءَ جوانی ءَ است ات کہ ہمے جیڑہ و جاوراں مردم ءِ اندری اندیمیں و گڑمنجیں ہیال و لیکہاناں ہم چاگرد ءَ را دلگوش دئیگ پرمات۔ شاعری ءِ تہا نوکیں بنگپ و نوکیں فارم و ہیئتانی ودی بوگ یک ابرمی گپے ات۔ عطا ءَ غزل ءِ ربیدگی رنگ و داب یلہ دات و در ربیدگی بنگپاں گوں شعری تجربہ کت۔ عطا ءِ عشق گوں شاعری ءَ ات۔ عطا ءِ در ربیدگی بنگپ و چیدگانی سرا بازیں مردمے ءَ کوکار و وایوں کت۔ عطا وت گوشیت، چہ درستاں مستریں جیڑہ ہما وہد ءَ پاد ات کہ آزاد شاعری بزاں فری ورس بنا بوت۔ الس ءِ تہا شپانک، سیری جنوزان، روچ کجا درپشگا انت و ایندگہ آزاد شاعری ءِ شعراں مئے کوہنیں رواج پسندیں شاعراناں جلگمینت و ہبر اتک و پہ بد و ردا سر بوت کہ من اے نزہتگیں دنیا ءِ نوکیں مہناپامی لچہ نبشتہ کنگ شروع کت۔ چوش کہ مثالزم، بزاں سمبلزم، خیال ریچ بزاں سوریلزم، ظاہر انگاز بزاں ایکسپریشنزم و دگہ ہمے ڈولیں لچہ۔ عطا ءِ ہلاپ ءَ ایوکا ہما مردماں گپ نہ جت کہ آ ربیدگ دوست اتنت، ایشی ءِ تہا دیمرئی پسندیں جنز ءِ ودلیں نگدکار ہم ہوار اتنت۔ ربیدگانی بیرکدار انچیں مردم اتنت کہ آ ماں شاعری ءَ ایوکا رد و پیش رد ءِ گلام اتنت کہ آہانی نزا ہمک نوکیں لیکہ یک بدعت و شرکی ءَ پد چہ کم نہ ات۔ چوشیں مردمانی جیڑہ ءُ لاچاریاں عطا شاد وَ سرپد بوتگ ات، بلے ہمے دیمرئی پسندانی بگیری دائم ءَ آئی ءِ مجگ ءَ یک جستے بوت ءُ سر کشتی کہ آئی ءَ ایشی ءِ درشانی کت۔ عطا شاد ءِ گوشگ انت، منی ضد ہمیش ات کہ یک وہدے کئیت کہ اے ہر کسی زبان بیت ءُ انچش بوت۔ مروچی بازیں شاعر، ما نوکیں شاعرانی زیادہ ہبرا کنیں کہ لبزانی تہا کارمرز کننت، بلے نزاننت کہ پہ مرچی ئیں وشی ءُ سکی ءِ عذاب کئیا سگتگ انت۔ زاہ ءُ بد، تژن ءُ شگانانی آماچ کئے بوتگ؟ ٹپ کئیا وارتگ؟ ہون کئیا پالاتگ؟ ءُ مدائی کئی نصیبا انت؟ ءُ نیال کئیا کشتگ ءُ بر کئے ورگا انت؟ اے ہبرا من پہ کسیا احسان نہ لیکاں۔ اے گپ کستیں عطا شاد ءِ کلیات ءِ تہا آئی ءِ پیشگال ءِ تاکدیم 27 ءَ کستیں نبشتہ انت۔ شما چارت کنے سرجما کستیں عطا شاد وتی شاعری ءِ بارہ ءَ ءُ ہما زمانگ ءِ گپاں کستیں چون جنت۔ مرچی بنی آدم ءُ ہدائے سیادی ایوکا نہ، بنی آدم ءِ وت مہ وتی سیادی ہوں بدل بوتگ انت۔ ہمے سیادیاں مئے بازیں پکر ءُ لیکہ، مارشت ءُ باہند ءُ بازیں چیزے بدل کتگ انت۔ مرچیگیں شاعری ءِ ہاترا اژدری انت کہ آ زند ءِ رنگاں گوں وتی چماں بہ گندیت، گوں وتی گوشاں اش بکنت، چہ وتی دل ءَ بہ ماریت۔ ایشی ءِ ہاترا ایوکا بس نہ انت کہ چم چے گندگ ءَ انت۔ اے گوشگ ہم المی انت کہ چم دیمترا چے گندنت یا آہاں چے گندگ لوٹیت۔ عطا ہر نیمگا ڈوبارگ بوت، بلے آئی ءَ وتی ساچشتی کار دیما بران کت۔ آئی ءَ اے پرواہ نہ کت کہ ماں بلوچی لبزانک ءَ کسے لچہ ءُ دستونک ءِ تہا آئی ءِ نوکیں چہر ءُ شبین یا چیدگاں منیت یا نہ۔ آئی ءَ آ وہد ءَ اے ہم نہ زانتگ ات کہ ندکارانی یک کاروانے آئی ءِ رندگیری ءَ در کیت۔ آئی ءَ اے ہم نہ زانتگ ات کہ منیر مومن ءِ وڑیں شاعرے ماں بلوچی لبزانک ءَ ہمائی ءِ چیدگ ءُ چہر ءُ شبیناں نوکیں دروشم ءُ براہے بکشائیت۔ ءُ اے حساب ءَ کستیں بازیں شاعرانی مثال ءَ کستیں ما دات کت کنیں کہ آیانی شاعری ءِ تہا عطا ءِ کستیں رہبند ءَ را نوک کنگ ءِ یک ربیتے گندگ کیت۔ اگاں ما چیدگانی گپ ءَ بجنیں، تاں زبان ءِ جند چیدگانی یک ردے کہ روان انت۔ چیدگ بزاں علامت زبان ءِ ہشت انت کہ زبان ءِ دیوال ءَ برزتر کنان کننت۔ واحد بخش بزدار جولائی ءِ تاکبند مچکدگ ءِ تاک ءَ 2013 ءَ کہ استیں آ نبشتہ کنت کہ نوکیں بلوچی شاعری ءِ ردا عطا میل ساچیں بزاں ٹرینڈ میکر ازمکاری ءِ بستار ءَ دیما اتکگ کہ آئی ءَ چہ درستاں پیسر لبزانی پرشت ءُ پروش ءَ گوں ہوار بلوچی شاعری ءِ شعری اسٹرکچر ءَ را بدل کت۔ کہ اے ہرکسی ءُ ناکسی کارے نہ انت۔ لبزانی ہمے پرشت ءُ پروش ءِ ردا نوکیں شعری اسٹرکچر، زبان ءُ بیان، گستائیں پیٹرن ءِ دیما آرگ عطا ءِ ازمی کمال ءِ انچشیں پدرائیں درورے کہ شاید بلوچی شاعری ءِ تہا چشیں درور گندگ ءَ بیئیت انت۔ عطا ءَ گوں وتی زمین ءُ زبان ءَ مہر ات۔ پمیشکا آ ہمے چاگرد ءِ تہا نیک راہ، راجکاری ءُ عشق ءِ تجربگاں کنت۔ آ وتی چاگرد ءِ نیم مرتگیں ارواہ ءُ مردمانی مجگانی دمبردگی ءَ ماریت ءُ شعر ءِ تہا ایشی ءَ چیدگی رنگ ءَ درشان کنت۔ آئی ءِ شاعری ءِ تہا لس مردم گندگ ءَ کاینت۔ آئی ءِ کارست چاگرد ءِ مزنیں اگدہانی واہند نہ انت۔ آ ہما انت کہ ماں وتی چاگرد ءَ سربتگ انت، گار انت۔ آئی ءِ کارست ازم، شراب ءُ کاڑانی امبازاں جاگہ کن انت۔ پمیشکا چو گوشیت کہ سروز ءِ ساز منی دل تئی گرمیں بدن ءَ، پہ ما زپتیں خمارانی زیمراں سازیت۔ زہیری ءِ ہمے زیمل کہ نامی گوربام انت، پہ پیریں واہگاں ورنائیں سرشپاں کاریت۔ چو بامگواہ ءِ کرومگ بام ءِ پل بیت ءُ سرپیت، من ءَ ازل عہد ءُ زند ءِ پرامگ۔ چو نودگواریں سمین ءَ، چو نور شلیں درین ءَ، ندیستگیں واب ءِ وشی ءَ گیجیت۔ چو ماہکان شپ ءِ کلہ ءَ سرا کشیت، انارکانی گلیں ترانگے دل ءَ پشیت۔ چو آسمان ءِ زرا کلکشان صدف گواریت، منا تئی گندک ءِ مروارداں گیر کاریت۔ ندیستگوں کدی برفا را سہر بام اسپیت۔ گلاب ءِ پل اگاں کوشیں بدن بہ بیت ہو، نہ منتوں کدی بنگ ءُ ملار شیر شراب۔ خمار روح ءِ رگاماں بیت تتریت ہو۔ نہ گوشتگوں کہ کدی ماہ بیت بنی آدم، چو دروشمے ماں دل ءِ شیشگا زریت ہو۔ کجا نہ سپتگیں استال بیت کج ءِ دستونک، تہا ماہ خیالے اگاں بلیت ہو۔ نہ بیت نود کہ شنزیت مہلب ءُ مسکاں، سمین ءِ جیگ ءَ سکالکیں شپار گیت ہو۔ تو زندمانی ءِ شررنگی ءِ گما پہ گلا، پہ آسری منی ہمراہ اچ بن ءُ ہزلا، پہ شادہا تو بہشتانی دوری ءِ سیگ ءَ، چو مرک ءِ مجتیں سوزمان زندیگ ءَ۔ تو زیبناکی ءِ ورناہیں عمر ءِ نہزاک ءَ، من گیدی ءِ نفسا چو منی دلا درک ءَ۔ ہمے رنگا کہ استیں ما چاریں، غنی پرواز کہ استیں، فروری 2019 ماہتاک بلوچی کوئٹہ ءِ تاکدیم 15 ءَ آ کہ استیں عطا شاد ءِ باروا نبشتہ کنت کہ بلوچی شاعری ءَ چہ عطا شاد ءِ گیشیاں یکے آئی ءِ گران ءُ سنگینیں طرز انت۔ وہدے آئی ءَ بلوچی شاعری بندات کت، گڑا آئی ءَ دیست کہ آئی ءِ دور ءِ ایدگہ شاعر کوہنیں شاعرانی ڈولا سبک سبک ءَ تچکا تچکیں سادگیں طرزاں شاعری کنگا انت۔ آئی ءَ مارت کہ اے کوہنیں طرز ہمینچو کوہن ترتگ انت کہ نوں ایشانی تام شتگ ءُ اے نوکیں دور ءِ سرپدیں وانوک ءُ اشکنوکاں اثر ہم کت نہ کن انت۔ اے آر داد ءِ گوشگ انت، اے آر داد کہ استیں، فروری 2019 ماہتاک بلوچی کوئٹہ ءِ تاکدیم 21 ءَ فروری ءِ تاک ءَ نبشتہ کنت کہ عطا شاد ءِ ازم ہزار لیکہ ءُ وابانی تہا ہوار انت۔ نہ آئی ءِ گورا نوکیت گڈی سیمسرا انت۔ آ چو بے لیکہیں فلسفی ءَ ہمک چیز ءَ گندیت ءُ اجکہ بیت، وتی درشان ءَ کنت۔ اے پہ سرجنوکیں مسافر ءَ منزل ءَ سر بوگ اوں بے منزلی یے۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ایت۔ History maker Balochi.